شو إذا زكا نتمرت القبائل تقول الحركة كويدي تيلين نغتي في كاز داس قسم مس سرقة خاروخ سولا ما انت لا كيقرا هز كانت تمرت القبائل كانت تسقمي مانيش قرا الحركة ماشي ثاني كرا انا نقطة الحركة ماشي ثاني كرا الناس الحيرة يمشي الله راك غير العراق مزورين مثوالا باسكو سون ميزوجين وبغينا على الحركة تعرف الحركة كيرهم تمطوط إلا قتقيم ثاني كرا زيت الكرا قد مسح عند سادي ستاتيو بارتيكولي صدقه قرار غادي تاني المربوطه وتغادر الفيت كي لا خاص نسمي قبايلي سي صافي تو قارب اموسيون قرتين كرا قرتي راه وي تقرا اما سالاس اللي نعناكش مغاوله ني غدات كانت مورد القبايل هيا درا ديت نكرا كي غيديلان نغايا درا هذه لا قاسن ستاتيو بارتيكولي غادي لا كنروح على لا ريجيوناليزاسيون الفيدراليزم لوتونومي لانديبوندونس دا شو يقلق وكان مورد القبايل كيدن زواريس نايدن ينكون الحرمه وتا درا تخلص انت كان تخلص تفطر ديال من ديالي تنكرا دي تمورتن الجزائر دي 54 دي 62 دي 63 دي 48 دي 80 دي 2000 ويون دا شو انت برتي exactement les mouvements les agitations de la rue مثلا 88 ainsi de suite il y a le fait que دا شو المعنى c'est un symptôme d'un déchirement au niveau des clans du pouvoir c'est pour ça كاين غير في المغرب ولا شويه يسعى باش وين يسعى سادير يبغي اون فيريتي ابسولي نغي كاد نيك بايض يا اليوم تا مغلينس تي مغلي وينك فيون نوسويري يرسنت دونك en octobre en novembre il y a eu un mouvement دي ثمورة القبائل اسنا راه تجمل ثم قرانت les lycéens et même les collégiens ديال الموفمون ني ذيو غينا ظهران تعرف ديال لاكول en novembre il y a pas longtemps que ça ماشي القرنايه كاين انسي دي كان الموفمون ني انسي دي كان الموفمون ني نستخدم نوغان البوفوار يستخدم ميم لا بوليس اي تو سا باش كني غتخدم دي بريسيون في مولاني وكنا ذاوينا راه ونسنا لاكول ظهران تعرف انشتاقي لارابيزاسيون الموفمون 80 ولا ينغمس نتمازيغ يمغنس نتمازيغ الى سندنسن ماسينو هارون وزيد نتدر على طاسي ولا ماسينو هارون سي ان جيون الى قاعد نتدر اوسي لاكاديمي بربر عندنا دوك الكوال ويز ديالنا ابري ويز 2001 ويذ يموت 2001 ويذ يتواجه راح نوسي افي لان دي ميتيلي افي تندر على طاس دونك داش غادي نير je rends hommage et les lycéens en novembre les lycéens qui ont fait quelque chose qu'aucune génération n'avait fait avant l'arabisation ça a été toujours rejeté c'est les slogans des Tikliwin des Thira mais pour faire une grève pour rejeter l'arabisation c'est la seule génération qui تخدم et c'est une réponse à quoi c'est une réponse aux parents d'élèves des wilayas ثياب يروحنا les directions de l'éducation ماشي اللي يجي كان خدمن دي راسومبلمون ايوا كنا الظلفن هذيك السنه مازيغ ايوا راه ونسن ديال لاكول وكي يعني غير كنا وندير كان في حراكه كي خوايا كي تيقون هاتين سي دي ذا النفس سي تو دونك ذا شو استقسيني الفيدراليزم لا ريجيوناليزاسيون اسكا ريجا تمورت القبائل لا ريجيوناليزاسيون نا لانديبوندونس دو لا كابيلي نا اون اوتونومي سي جوز دي ما الا زعما اتيلي une région autonome dans des les régions qui ont l'autonomie. Bien sûr, l'indépendance, ça a une cohérence, mais l'autonomie dans le giron d'un système jacobin, ou ça c'est évident. À l'époque, le docteur Saïd Saadi, et Qard Farhat, il a une situation de Farhat, mais l'indépendance, c'est plus cohérent, c'est respectable. Mais l'autonomie, effectivement, ça a le maana, le giron, le gurbien, tout est centralisé, c'est l'autonomie. Donc, c'est la régionalisation. Il y en a un cas, je défie quiconque les acteurs qui s'autoproclament les acteurs politiques
أين لنا في الطابلة ثمرة القبائل ذا شوت لا ريجيوناليزاسيون لو فيدراليزم et l'indépendance de la Kabylie. Comme tout concept de la politique qui sent un contenu, ماشي les contenants كان يسان un contenu إلا قد نتجرد ماشي les slogans كان. Donc le fédéralisme ذا شوت le fédéralisme يكتسق هو الفيديري fédéré أتسدكلض أين يلان ديجا يفضان. C'est-à-dire il faut qu'il y ait des entités indépendantes قبل fédéré. Les États-Unis d'Amérique c'est des États indépendants وغندوك نخدم ثمور تمقرانت هكا. Donc sur le plan politique et juridique ça ne correspond pas à la situation algérienne ni à la situation nord-africaine. فهمت؟ La régionalisation ça le معنى ça أنا ميك c'est-à-dire ça ثمورلين ذا شو كان c'est l'applicabilité, c'est-à-dire c'est-à-dire avant les autonomies les régions et là le régime le régime alors في كدينا زعما تقروا في مزغه تخدم الفيدراليزم في مزغه الى قد يغلي البوفوار الجيريان الى قد يغلي البوفوار التونيزيان الى يغلي البوفوار ماروكان تو سا دونك نزمرنا ملي ذي 5 القرون هذا ساوينا ما مازال انا غنتمثل تقبايلي donc le problème il a قد يغلي البوفوار ماشي كان يغلي البوفوار مي تغضرض البوفوار ديك قراي جزائريين والقبيله راه ليديا كاع c'est-à-dire des régions أنا خاطرش المعنى لي ريجيون ماشي كان لانديبوندونس باسكو دو لوتونومي كان تجاري الكارنا حاجه c'est-à-dire j'aurais une école différente j'aurais le droit d'avoir une école différente une région vaillante تمام اش تاقيو تقبلنا راه ils sont conditionnés dans ce sens et les وكذا تمثلين تصل التلفزيون ذيك غميسن كذا نسميها c'est des fantaisies de la politique qui structurent la servitude وكذا كي ديفن خاطر الى الوقت وسيت لا لورجونس قارن النوزان غرزات سي 80 راساكي النوزان غرزات كواطاس التمثال من غير ذفير كواطاس التمثال كواطاس التمثال الساكي ديال لي زيكول ما راه دفغن وكذا قال الحونه كاكي قبل هذا الشنون اللي تيجي وزو استعرف قبل هذا الشنون استعرف قبل هذا ثم كيت نسند الطرفي ولكن تيدي دوكلي يبيض ربي والسارة يخفوا السارة ثقارة. La régionalisation c'est des autonomies des régions هذا نويت يبين le RCD يقرف ثكتياكي sur la base des wilayas historiques تقراو لنا الجزائر ثقي aussi c'est-à-dire la régionalisation c'est le mais sur la base des wilayas historiques c'est une aberration parce que les wilayas مقارنة من السود يجمعنا الطاس c'est-à-dire الطاس des populations مجردة تقول مسلاي مجردة تمغلين donc ce n'est pas sur la base de تمثال متقال إلاق أتشيلين une région ما إلا زمرات تشيلي تقدوتي ثمور ثاقين إلا قد تشيلي لا ريجيوناليزاسيون ما إلا الصوت نسقف الجزائريين تكتياقين أتشيلي لا ريجيوناليزاسيون sur la base des identités sociétale et culturelle et linguistique. Akagien زمرت الدوكلنت يالنا ديال la reconnaissance de la différence de l'altérité تعرف السياليون ياليون اللي حسيمانيس كواشاليس dispose de son territoire et à ce moment-là زمرت الدوكلنت ديال la différence. تقول تقول l'indépendance de la Kabylie le bac qui pose qui يدير في ثاكتياكيا ثاكي داغنيا c'est une solution mais la solution هي تبعد ماشي بس c'est-à-dire il a un peu réaliste mais l'idée